Yek ji binaxêt bîr û bawerêt me bisilmana et eqîdê de hatî ku zanayêt me bisilmana wekî zanayêt ehlil eser, ehlil hedîs wekî Ehmed bin Henbel razî bina Xwedê ser bît rehmeta Xwedê lê bîtin ku kitaba xwe de Usûl Sunne de bi me endek nuqteyê na nexwe ji wan nuqta yanî giring ku xal in ku însanê bisilman ku ehlû sunne bît lazim e ser van xala birêve biçît. Ev wek eqîde û bîr û bawerît me ehlû sunne. Yekê ji wan bît et-temessuku bima kana aleyhî ashabu Resûlillahî sallallahu aleyhi ve sellem. Mirov xwe bi wê ve bigirîtin, xwe bi wî werîsî ve bigirîtin, xwe bi wî menhecî ve bigirît, ewa ku sehabiyet pêxemberî sallallahu aleyhi ve sellem sebrê ve çûn. Bû çi? Mane vê çi ye? Mane ve ev e, evê rêbazê em bernedeyn. Evê rêbazê em sebrê ve biçîn, em dîf kitaba Rabbul Alemîn biçîn û sinneta pêxemberê xweştivî sallallahu aleyhi ve sellem û sîreta pêxemberê me, rêbaza pêxemberê me yê xweştivî sallallahu aleyhi ve sellem û rêbaza xulefayet raşidîn. Rehmeta Xwedê li hemiya bît û razîbûna Xwedê li ser sehabiyet pêxemberî jî bin û hevalê pêxemberî evêt mehdiyîn. Çunkî pêxember sallallahu aleyhi ve sellem di hedîsekê de demê behsê ummeta xwe diket ummetul îcabe ne ummetul de'we. Ummetul îcabe dibêjit ku dê wextek hêt ummeta min dê bite hinde cîn, dê bite hinde firqe. Her wekî di hedîsê de hatî ku hedîsa sehîh de Ebû Dawud û Tirmizî rêwayet dikin û Îmam Elbanî dibêjit senedê wê hesen e di Mişkatê de. Hedîse dibêjitin demê behsê ummetê dibêjit ki bêjit ifteraqet el-yehûd we nasara an el-yehûd ala 71 firqe و افترقت النصارى على 72 فرقة وستفترق أمتي على 73 فرقة كلها في النار إلا واحدة. إنا وقت تبيت أمتي دبري كما كو جهينا يدبينا حفت بإك فرقة وهر وصا هنديك فلانا يدبينا حفت دو فرقة وهنديك أمتي من دبنا حفت حفت سه فرقة. همه دي تام كنا آجري يعني واجبا أولي ناچنا بحشت دست بيكي ناچنا بحشت بو چنكي اونا گلن مخالف منهج پیغمبری کی صلوات خود سر بن. اوه دی تام کنه جهنم دش عذاب خوبن عذاب مخالفا دیف چنا رباز پیغمبری و صحابیا. اوه دی تام کنه به چندی به آگیر جهنم پیش نکو کافرن بلکو دی در کبن پیش عذاب خود بن. بیت همه دی تام کنه جهنم الا یک فرقه نبیتن شبان 73 فرقه امت من. اینا طبعا وقتی و گوتی صحابی ترسان و صحابی طبعا نچار بن پسیارش پیغمبری بکن. صلى الله عليه وسلم. قلت يا رسول الله من هم يا رسول الله؟ أو كينا دي شوان حفتي صفر بس أو دي ناجح بن أو كينا. طبعا حديثه الصحيح. إلى پیغمبر چه قلتي؟ قلتي هم الذين على ما أنا عليه وأصحابي على مثل ما أنا عليه وأصحابي. أبا أون دي ديش عذاب خلاص بن أبا أو فرقنا يا درست سر بازا درست أو سر بازا من والصحابي من رباتشن بل خاطر نبحثي خوب تنيكر بوچی بحث صحابيو جي کرد چونکه صحابيا ديال پیغمبری صلوات خدا سر من دم تشتی تو تخواره آیات تی تخواره. آن پیغمبر صلی الله علیه و سلم تشتی بوان گفت آن تطبیق کرد صحیات خو یا روزانه تطبیق کرد. اوش ما همیا زاناترن که اف آیات کنگی هات خوره بو چه هات خوره سبب نزول به چه سر خود تطبیق کن عملیا ديال پیغمبر من صلی الله علیه و سلم. لونه که اوش ما همیا شرازاترن دین دا و اوان دین بو ما بگو هستش پیغمبر صلی الله علیه و سلم بو ما. نو چه بید نو چه بید ام خوشوان زاناتر لپیخین نو چه بید ام بیجن ام پترشوان شرازاترن دین دا. ابا سردا چونه ابا دلاله ابا دلالته. به جالبه وقت ما زانی في حديث ما ظنك پیغمبر صلى الله عليه وسلم قلت اون فرقه ناجيه اون دي ناجح بن اوت سر بری بچن و کیوی از صحابیت خو افریقا صبر بچن. لو انك هر تشتكي بالنوبي ديني ام بكن ام بيجن ام دعوه سر بكن دي بين دي صح كني كا افتشتا نوبي دين پیغمبر و صحابه کریه یا نه؟ اگر ا دي سر خو تطبیق کن و دي دیپ کن دي دیپ چین. اگر نه دي هیلین چونکی اوه خودش ما قبل نکریه شما داخواست نکریه. پیغمبر صلی الله علیه و سلم شما داخواست نکریه.